سينما سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوز دستا صحاب سني تروفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري ادعو مزنك عاما كوميدي دراما ملالا وزاتا سبورت فيلمتا حراي أب كل خرناعات عالم كينكم بمجدي ناي يوتيوب أكاونت أب سينما سمرة ني سومناوي تنتنا بريمير ليج نتكاتلو كبران كبراتن أفكار سبورت كماي كنيهم سناي سومن عليفكم تكونوا تتصاب مقبر نايلوم معنتي مدبنا يجمر له كلنا كم نفلطو بريمير ليج إنجليز كاب جمر رابعاي سومن حزلو دحلف قدام سنبت كلن كلبات 4 قطمات أكايدن علوا نايلوم معنتي مدبنا فليز بلي يخون كم تزحلف قديس قلصنا كاب دقفتنا وكاقبتخاتات التنايز مدب نزقرب لنا حتوتات نملسولو استاتافي مدبي كخونلنا استفالاليو افكار سبورت استفالاليو حتوتات ليقوملنا له صاب موداتا مسانا خصنحو بخبري نعدم حراي نبتا قدامي تحطو نفقر قدامي تحطو تطاطاي كلب قاي بحري من اسي نهم ليه السددا تحطو نتايا تبل بزينا سبورتاوي بسرات كنجمر ارتراوي شورناوي بروفيشنال انترناشونال تطاطاي قدسو اغري الكسندر إسا ويكا ألكسندر طعامه كبروسن بزحزة متن جنزب مالت ب63 مليون باوند ويدما 7 مليون يورو كابريال سوسيداد ناب انجليزاوي كلب نيوكاسل تساغاغيرو له تمسرح كما ينيرو اسكب زعبازي سفح زبله مبرهي حبنا تبل حتيا نهم يغني لنا فلما بكل قرنعات علم نزلوا ارتراويان بزي أقدمنا بملك حتى زغربنا يو دحقوس بسرات وحقوسنا قبل فتو ننوح وان كنكاتاتولو صنحنا بلوز من سي تطاطاي ارتراوي تطاطاي كونسوغري ارتراوي شورناوي تطاطاي كونسوغري الكسندر إساق كبروسن بتحزي واقع مساقاقري كاب تا تحقيف الله صنح اسبانياوي كلب ريال سوسيداد نبتا تاريخاويتن أبز جزيزو نما ناب هبتام ويدما سمالاوي سعوداوي تساقاقرس كلب نيوكاسل ب63 مليون باوند ويدما 7 مليون يورو تساقاقيرو له عمتاوي مهيوها 7 مليون باوند يخون مالتيو كمتي نهم زحتتو زي عبي زينا بسراتيو ازيو زحقوس زينايو ألكسندر إساق ويدما ألكسندر طعامه مس بزحات كلباتيو خطات صنحو فلما مس أبتسو ولدلو هاجر شورن يصوت جميرو بدحريو ناب بورسيا مالت ناب جرمن كيدو تمارسو أب سبيني صاب حجي صنح مالتيو نه بركز ولا عمتات كا أب إنجليز كمستي ناتبهالي كم كلبات أرسنال ليفربول تشيلسي كس نابن كحوفي ناتبهالي تثبت تغير اللي صنحو جيجن عندبت ناب كلب نيوكاسل تساقاقيرو له ازي كبره وسن ازي مالت 63 مليون باوند اب تاريخ ريال سوسيداد تزخبري اب تاريخ نيوكاسل انكمو بخبري تمزغيو زلو اغن غنزبي مالتي باقي الكسندر إساق كابتن بلوطات تطواتيو الكسندر إساق بحلف عامتون بزعو قال حبريتها هبناكم نيرنا كله زمال تطواتايو باكلو بعتبتينا العلميترون 95 قمت زلوو ب
قطافي أخون بطبب ناي كعصوت زل اللي تطاطايو زحلفه عمت قديم تطاطاي انجليزاوي كلب مانشستر زنبره ريو فرديناند بزعبا ألكسندر إساق كزارب كله ألكسندر إساق نخول زمناو معقنيتات زمالئ حادي كبلصات تطاطيني عالميو ابز مصا وحدات عمتات نعلم بلصنته خمسكر زخل تطاطايو قبل قديمو تتنبيو نيرو كم تتنبيسو دما نو حجي قمتو كون كوينو مالتيو كبروسم بزحزه واغا مسغاغري نابع انجليز متيلو نتوم ابي افرا خوينا كعصن نكاتاتل ابي نغري مناتو بزحي ناي بريمير ليج ودراتينا نكاتاتل دارغا بزح سمتاي زبدلو حجي بقصالي نيوكاسل ابزلاتو كنرينا صوتا ناي بزحات كلبات ناي ارسنال ناي مانشستر ناي ليفربول زنبرو ناي حبر رقحيوم بمقد الكسندر ويدما نا الكسندر نمدقاف دغفتي نيوكاسل كوينا مالو دغفتي زي نبرو بزح كعصو اغر زمبالي زي نبرو من بركز بول سبات ازاراري بنيره كابلومي كله مكتسالنا صوتانا نيوكاسل ألكسندر كم نفسه كيف قلت بقعته بالمسكر شتو خمس جب باجنان صلوتنا كوني إلى مالو ألكسندر كلنا خم نفلتو بتولدت راح يكون إرتراوي بما بقولون نبي حكي إرتراوي قال ناتو سلطات علينا ده حربتي مودعتا بانديرا إرترا غير خلو خنا ريكم هنا عبد القطل مدبناون بسفح بزعبات استطاعتي خن زراره بنا مالتيو تمالي أبز نبرم صوتا والبس شعور سلزعته قطعت عدل رخبن أب نايت بحر ربع أنصار ليفربول جن ويتصلى في خون ويدما تغير خوين خاطو تثبيت ناي كلها ناي أبز مدبنا سفيح زخنه شفنه كان قربالكم هنا نبتا كالي يتحطو كنقتل تمسجن جرماي زلاخيا تا حطو تاياتبل كم مسرح مستقجار كي وصانا كلبات بريمير ليج انجليز ابزناي كرمتي ناي مستقجار مسكوت ويدما سامر ترانسفير ويندو كساب حجي الى 1.7 بليون باوند وصايتات غيرنا لوا درون يقطرالوا مالتي نزو زمركت انتاي حبريتا اللوكا تبليا كبرات افكار سبورت كلنا خم نفلطو ابزن حلفه على خلت طعمتات بمغنيات حمام كورونا عبي علم لخاوي قطبا وطقمي قاطيمو زلو حدا كابتن قدياتنا يتشجر كوينا زلخا هاجر انجليزيا هاجر انجليز كابتن بزقبابه استغايا زلوا يقول نبر تثبيت الخول سب زخنا قباب ابزن حلفه 3-4 عامات زبزح متن غنزب مخانو استامنلو كلبات انجليز كساب حجي لعل 1.7 بليون لعل خلت بليون دولار مخانيو اوطينا لوا طعم زغرمي تزحقوس ነገር ግን እንታዩ ሓደ ካብ ተኻፈልቲ ናይ ዝፀጋ ኤርትራዊ ሾረናዊ ألكسندر إساق مخاني أب كلوب طرح زي كده بدرجة إنجليز كان ريو خلنا بدرجة إسبان كان ريو خلنا بزح جنزبي تساقير دلوا واقع بعرف شاقر تي مسرح من السجار كدرجة تمن تبيم زون برنات تصاتيم ليفربول ني داروين نونا زامتي أطلع كعاي كوي مالتيو عباي كلب مانشستر سيتي ني هالاند مالتيو تزغرم ነገር ናይ ألكسندر إساق واقع مساقاريو كابزوم نزوم نايزوم تطاطي زدارق مخاني بتاعم أزدي حقوس زينا دبلنا خبغم زينا حدا صحافي قدمي قرب عامتات تايلو صحيفوني يرو ابتا 10 players in 10 years يلو ويكا 10 تطاطي ابزن زغطلع 10 عامتات اب تحت زبل عرسي اب زغطلع عامتات بلصنتهم كمسكرو إلو خابص رقحهم حدا ألكسندر إساق هالاند سو نونزون كالوت نيرهم نود ما درو ثلاث يوم اب انجليز متيوم አለው ብሉ ዝኾነ ብቃዓት ኮሪና ተስፋ ንገብር ትዝገርም ግን እንታዩ ከምቲ ዝበልናዮ ኣብ ከቢድ ቁጠባው ፀገም ኮይና ሃገር እንግሊዝ ክንድዚ ዳክል ባጀት ኒ ተጣዋቲ መሰጋገር ምስላዓ
أزيو زجرمي مس ملاي روسياوي إبراهيموفيتش قرب أب كلب تشيلسي نايجذب ويكا فاينانس أو تجمع كجات ميزو سجات نيرو تهونه كالي إنجليزاوي بليونير تركيبوا بزي زخونه جذب أو تجمع كاب زحت تواتي أب مسجار تركب على مالتي بعض الشغل تي مسرح مسجار كم زي دبلنايو أزيو العلي مهنياته حدا نتبشوعات بليون باوند مالت كبيت جنزبي إذا كنت تدرينا صوتك عصقري كاب ترى مزدناقعي كسب كندي نب أزيو عبنا قداسن قداي السجاجر كم زولي درينا صباح ربع نايم ودعتها تمسرح نايم السجاجر كوني تعون نقولهم تطاطن نتواجع بالسجاجرن نقول دماميرنا كان نقرأكم هنا نابس سالسيت حتى كان السجاجر كبرانن كبراتن أفكار سبورت بمجدي نايتيوب أكاونت أب سينما سمرة ن سمناوي تنتنا بريمير ليج تكاتل لهم أفكار سبورت نبتها سالسيت أنا حطينا نحلف ميرون كاب إمباسي إيطاليا زحتها سالسيت حطوا ياخد كون مالتيو نموهانو كندي عينت أجباب مسججار على تبل حطوا زحلف عمتون نزا حطوا قريبنا يعني أرنا عجي بحري أفكار سبورت دقيمة كم حطوا مغربة بحال أجباب كا أزياء قداسيتن وسانيتن حطوا سر زخنت كنقلت عينا مسججار تطاوتي مالت بتي ناي فيفا حقين تاي مالتي حادة تطاوتي كابحانت كلب نبكالي كلب سجاجرو الأجباب مالتي بزح زي إذا منتهي ذكيت بسمع نايتن كلتي انقلاباتي بعرف شو خنريهم كلنا أربعة عينات أجباب مستججار يزول مالتي علم لخاوي أجباب مستججار مالتي تقدم مستججار لو انت ترانسفير زولو ويد ما انا يلغح مستججار يزولو تي حقنا فيفا اذا لو انت ترانسفير ويد ما انا يلغح مستججار زبال حدا تطاطي نابح حنت خلب يحكوا فمو ابتخلب كم تزل بقعه النحر ذا زيريو مود ما تخلب حجي بز حجي زول بقعات نعاي بقعني سلازي بقعاتو زعبيلو بقعاتو زحيلو نابكال كلب مزخيدي الى مستأمن اتا كلب مستخلي بلغح توصل لخلب تسامعي نابتا يساغاغرو مالتي ابزي مسرح مسججار زي اتي تطاطي حنت مسلالاتو اتا نابتا خلب نابتا ادخلو بخينا زلا كلب كاتو خلص دي فرمو ناي دوموز بزحي كسابتا فيرمو تودا كساب بخما يتقصلا جيتن غانتا تخبر خلا ويتا تساغاغرو زلا غانتا ملو تكوفلت خيلا وي اتا دغز اتا مجمريا غانتو كتكوفلت خيلا وي ما خلتي انت خافافين كساغاغرو يخلان مالتي كلنا خمس ذكروا قد مقال عمتات ني ادي باير نيرو اب ريال مدريد تزل بقعت كان طبار غاي كعلن نابتو تنهام سدي دمو 170 خفل نيرو تميتي بعلى مدريد تخفل نيرا 7 تنهام تخفل نيرا مالتي ስለዚህ እዚ ናይ ለጋሕ ምስትግጋር ወይ ድማ ሎን ትራንስፈር ይባሃል ማለት እዩ እተኸላይ ትራንስፈር ሴል ትራንስፈር ወይ ድማ ናይ መሸጣ መስርሕ ምስትግጋር ይባሃል እዚ መስርሕ እዚ ሓደ ተጻዋታይ ካብ ሓንቲ ክለብ ተቐሊሉ ናብ ካልእ ክለብ ክኸይድ ከሎ ዝግበር ዓይነት ምስትግጋር እዩ ኣብዚ መስርሕ ምስትግጋር እዚ ክልቲአን ተን ክለባት እየን ደራዳኣ ማለት እዩ ተጻዋታይ ሓንሳብን ንኹሉ ግዜ ማለት እዩ ኣብዚ እውን كم تزبلنا يو تطاعي دموزو راح ينحر فريمو صنيحو بتا فريم لا تصنح واقع دموزو راح يتكاتل مالتي نبذ حسب هذا دانا غروم انت يالو انا ابنت الكسندر اسحاق ب 63 مليون متصالو خندي ገንዘብ ይخابزخ መጽኦ ድብላለሁ ኣብዚ حدنا كلنا ክንፈጦ ዘለና እንታይ ዝውስነካ ንውሓት ናይቲ ኮንትራ ኣብታ ጋንታ ዘለካ ኮንትራት ናብነት አላ 60 ሚሊዮን ተገዚሎ ሚሊዮን አይኮነን ዋጉ ሓንቲ ዓመት ተሪፋቶ ደላ ኣብ ጥሪ ወይ ድማ ኣብተናይ ناي كستاي دول أبتناي وينتر ناي مسجار مسرح أو نتاي زخون شعوب على زاربي زغل تدموز تدخلوا ناي جنزم ناي مسجار ناوي ذا أتمالد نزف اللي تاجانتو بعد حتى نبكلا ساقا جراتهم العلمية مليون خيز زقبوز نبرة تطوات هاي بانصارو ألكسندر إيسا حلف عمت نوح زبل عمتاتيو من سريات صوت فيدات فري مصنعو تاجانتا دما تناتو رئيس كل زويد ما واقع
موصيو كم زي ورلو 7 مليون يورو إلى تونيرا بتزبلتو دما أو صنيعة ب 7 مليون يورو دما تساغاغيرو له مالتي أبز غندي يخوص زغل وحد يسغنزب يوصدو مالتي دارغا كله نابتا غانتا يزاتو انتاي ግን ጽቡቅነቱ كل ጊዜ ተጻዋቱ ተሳጋገሩ ከለው ብፍላይ ኣብ ሰልሰል ትራንስፈር ንብሎ ዓይነት መስገጋር እንታይ ጽቡቅነት ኣሎ ወኪላት ኣሎ ቅድሚ ሕጂ ዝኩሬና ናይ ፖግባ ልዕሊ 20 ሚልዮን ወሲዱ ማለት እዩ ወኪልናቱ ናይ ኣሌክሳንደር ኢሳቅ እንድሕኩሰካ ነገር እንታይ እዩ ወኪሉ ወላዲ እዩ ማለት እዩ አቶ ጣዓመዩ ወይ ድማ አቶ ኢሳቅ ወይ አቶ ጣዓመዩ ወኪሉ ስለዚህ ትልውሰድ ናይ ወኪል ናብ ኣቡዩ ማለት እዩ ለዚ ኩሉ ተገንዘብ ተጠቃሊሉ ናብ ኩሉ ናብዞም ኤርትራውያን ስድራቤት ማለት ናብዚ ኤርትራዊ ተጻታይ ናብቲ ኤርትራዊት ወላድን እሞ ብጣዕሚ ንሃገር እውን ዝሕጉስ ነገር እዩ ማለት እዩ ኣብቲ ካልእ ሳልሳይ ኣገባብ ምስግጋር ፍሪ ኤጀንት ትራንስፈር ኢሎም የምፅውዕዎ ፍሪ ኤጀንት ትራንስፈር ማለት ሓደ ተጻዋታይ ኣብታ ጋንታ ኮንትራት ይውድእ ኮንትራት ምስ ወድእ ባዕሉ ይድዛተ ማለት እዩ ኩሉ እቲ ገንዘብ ከዓ ናብ መን ኣቱ ማለት እዩ ናብ ውዒ ኣቱ ማለት እዩ እዚ እቲ ተጻዋታይ ሽዱሽተ ወርሒ ክተርፎ ከሎ ኮንትራት ክውድእ ነፃ ይኸውን ማለት እዩ ምስታ ደልያ ዘሎ ጋንታ ባዕሉ ዝዘራረብ ታ ሒዛቶ ደላ ክለብ ዋላ ሓንቲ ስልጣን የብላ እንታይ ጥራሕሳ ኣምታይ ጥራሕ ትቕይሮ ናብ ሽዱሽተ ወርሒ ተሪፎ ከሎ ናብ ካልእ ጋንታ ከይዳ ይክእልኒ እንተኾነ ብዛዕባ እታ ኮንትራቱ ተሪፎን ደላ ሽዱሽተ ወርሒ ክትዘራረብ ዋላ ሓንቲ መሰለ የብላን ባዕሉ ዝውድኦ ማለት እዩ እዚ እንታይ ኢልና ንፅውዖ ፍሪ ኤጀንት ትራንስፈር ወይ ከዓ ነፃ ምስግጋር ንብሎ ማለት እዩ እቲ ራብዓይ ናይ መወዳእታ ኣገባብ ምስግጋር እንታይ ይበሃል አንታቸብል ትራንስፈር ወይ ድማ ዴት ስንከፍ ወይ ድማ ጋንታ ናይ ዘይብሉ ተጻዋታይ እዚ አንታቸብል ወይ ድማ ነፃ ተጻዋታይ ወይ ድማ ክለብ ናይ ዘይብሉ ተጻዋታይ ኣገባብ ምስግጋር ዝበሃል ሓደ ተጻዋታይ ኣብ ሓንቲ ክለብ ፀንሕሞ እታ ክለብ ብብቕዓቱ ምኽንያት ብቕዓቱ የብሉን ኢላ እታ ጋንታ ካብቲ ክለብ ተፋንዎ ማለት እዩ ኮንትራቱ ምስ ወድአ ድሕሪ ካልእ ጋንታ ይስእል እዚ ተጻዋታይ ብውልቃዊ ድዩ ምስ ካልእ ጋንታ ተሓባቢሩ ማለት እዩ ኣብ ልምምድ ይፀንሕ ማለት እዩ ኣብ ልምምድ ዝፀንሕ ዝዑ ብቕዓቱ ዳግም ምስ ፀባርቐ ናብ ካልእ ጋንታ ክሰጋገር ይደሊ ማለት እዩ እዚ ሕጂ እቲ ትራንስፈር ዊንዶው ወይ ከዓ ናይ ትራንስፈር ፒሪየድ ከማን የምልከቶን ኣብ ዝኾነ ሰዓት ክኣቱ ይኽእል ምክንያቱ ክለብ የብሉን ማለት እዩ ስለዚ እዚ እዚአን እተን ኣርባዕተ ኣገባባት ምስግጋር በዛ ኣጋጣሚ ንኩሎም ተጻዋቲ ኩዕሶ እግሪ ኩሉ ግዜ ካብ ሓደ ክለብ ናብ ካልእ ክለብ ክሰጋገሩ እንድሕር ደልዮም እዚኦም እዮም እቶም ሕግታት ናይ ምስግጋር እሞ ነዚኦም ተመርኪሶም ክካትዑ በዛ ኣጋጣሚ ከነዘኻኽር ንፈቱ ሕራይ እታ ራብዒቲ ካብ ተኸታተልትና ዝመፅእና ሕቶ ተመስገን ሃይለ ካብ ኣስመራ ዝሓተት ሕቶ እያ እዚኦም ብኣካል ዘቕረቡልና ሕቶታት እዮም ክቡራት ተኸታተልቲ ኣብ መስመር ትገድፉልና ወይ ካብ መገዲ ሲነማ ሰመረ ኣብ ቻነል ወይ ከዓ ኣብቲ ዩቲዩብ እንትገድፉልና ሕቶታት ከዓ ኣብ ዝቕፅል እዋን ከነቕርቦ ኢና እዚኦም ብኣካል ዘቕረቡልና ሕቶታት እዮም እታ ናይ ተመስገን ሕቶ እንታይ ትብል ምስ መስርሕ ወይ ኣገባብ ምስግጋር ተፃዋቲ ዝተኣሳሰር ፊፋ ፋይናንሻል ፌር ፕሌይ ዝበሃል ሕጊ ኣሎ እንታይ ማለት እዩ ብኸመይ እዩ ኸ ተኣታትዩ እያ ትብል ፊፋ ፋይናንሻል ፌር ፕሌይ ዝብል እዚ ሕጊ እዚ ናይ ፊፋ ወይ ከዓ ናይ ማሕበር ኩዕሶ እግሪ ዓለም ሕጊ እዩ እዚ ሕጊ እዚ መዓስ በታ መዓስ ተኣታትዩ ዝብል ኢና ክንጀምር ቅድሚ ቁርባት ዓመታት እዩ ተኣታትዩ ኩልና ከም ንፈልጦ ኩለን ክለባት ብኮማው ሰረት እየን ቆይመን ነይረን ብድሕሪኡ ግን ብፍላይ ካብቲ ፈለማ ናይ 2000 ዓመተ ምህረት ጀሚሩ ሩስያዊ ቢልዮነር ሮማን አብራሃሞቪች ንቸልሲ ሙሉእ ብሙሉእ ድሕሪ ምውናኑ ከምኡ እንዳበለ ድሕሪኡ እውን እዚ ብቢልዮነራት ተወለድቲ ኢማራት ሼክ መንሱር ፋሚሊ ዝበሃል ማንቸስተር ሲቲ ሰውና ውልቃዊ ዋንነት ተሰጋጊራ ማለት እዩ ኣብ ኣውሮፓ ትኸይድ ኣብ ካልእ ፈረንሳይ ትኸይድና እውን ከምኡ ናይ ፒኤስጂ ኣሎ ማለት እዩ ሌስተር ሲቲ ተሪእና ናብ ካልእ ወዲ ታይላንድ ከምኡ እንዳበለ ከምኡ ሕጂ ካብ ዝቐረባ ግዜ ከዓ ኒውካስል ናብ ሓደ ስዑዳዊ በዓል ፀጋ ተሰጋጊራ ኣላ ማለት እዩ ሕጂ ካብ ምንታይ ሕጊ ብኸመይ ተኣታትዩ ንዝብል ፊፋ ሓደ ስጋኣት መፂዎ ካብ ኮማዊ ሰረት ናብ ውልቀ ዋንነተን ክለባት ክሰጋገራ ምስ ጀመራ እሞ ድማ እቶም ቢልዮነራት ኣብ ውሽጢ ሓፂር እዋን ምእንቲ ነተን ክለባቶም ሓያል ክገብሩ ገንዘባዊ ረብሓ ክረኽቡ ኢሎም
ተጻወቱ ብኽቡር ዋጋ ክገዝእዎ ጀሚሮም ነቲ ዕዳጋ ከዓ ኣባላሸሞ ማለት እዩ ኩዕሶ እግሪ ካብ መዘናግዒ ካብ ኣብ ጥበብ ዝምርኮስ ኣብ ምንታይ ኮይኑ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ናብ ንግዲ ቅየር ጀሚሩ ማለት እዩ እንታይ ክኾን ጀሚሩ ከምዚ ኮመርሻላይዝድ ወይ ድማ ናይ ንግዲ መልክዕ ክሕዝ ጀሚሩ ማለት በዚ ሰግአ ፊፋ ሽዑ እንታይ ኢሉ ፊፋ ፋይናንሻል ፌር ፕሌይ ድብል ማለት እዩ ኣብዚ መስርሕ እዚ እንታይ እዩ ዝብል ሓንቲ ክለብ ተፃወቲ ሸይጣ ካብቶም ተፃወቲ ትሸጦም ካልእ ድማ ቁሩብ ገንዘብ ወሲኻ እንተዘይኮይኑ ባዕላ ካብ ጅቡእ ምፃእ ቢል ሓደ ብልየነር ደስ ዝበለ ተፃዋታይ ከም ምፃእ ኣይክእልኒ ካልኣይ ነገር ተወሰነ ገደብ ናይ ገንዘብ ኣሎ ማለት እዩ ካብቲ ገደብ ንድሕሪ ሓሊፋ ሸ ከምቲ ዓሚ ንማንቸስተር ሲቲ እውን ተኸሲሳሉ ነበረት ዋላ እኳ መወዳእታ ተኸሲ ውዱቕ ይኹን እምበር ከምኡ ከቢድ መስርዕ ቅድሚ ሕጂ እውን ቸልሲ ንዝክራ ኢና ማለት እዩ ስለዚ እዚ ናይ ፊፋ ፋይናንሻል ፌር ፕሌይ ዝብል ማለት እንታይ ማለት እዩ ከምዚ ላይክ ባይ ላይክ ብሎ ኣብቲ ናቶም ሕጊ እዚ ላይክ ባይ ላይክ እንታይ ማለት እዩ ተፃዋታይ ሸይጥካ ተፃዋታይ ኢኻ ክትቅይር ትኽእል እቲ ዝዓበየ ተኽእሎ ማለት እዩ ካብኡ ዝተረፈ ሕጂ ኒውካስል ክሳብ ሕጂ ንኣብነት 124 ሚልዮን ፓውንድ ውፅእ ኣላ ቅድሚ ሕጂ ብዙሕ ተፃዋቲ ገዚኣ ትፈልኒ እዚ ብድምር ድሕሪ ናይ ነዊሕ ዓመታት እዮም ዝርኡ ኢልካ ማለት እዩ ኣርሰናል እውን ስጋኣት ኣለዎ ብዙሕ ገንዘብ ኣውፅእ ኣላ ገለ ዝብል ገለገለ ስጋኣታት ኣለዋ ማለት እዩ ብሓፈሻ እዚ ፊፋ ፋይናንሻል ፌር ፕሌይ ዝብል ካብ ኮማዊ ሰረት ናብ ሶማላውያን ተን ክለባት ክሰጋገራ ምስ ጀመራ ካብ ስጋኣት ዝተላዕለ ፊፋ ዘተኣታተዎ ንገደብ ናይ ተፃወቲ ዝውስን ተፃወቲ ጋንታታት ከዓ በቲ ውሽጣዊ ዓቕመን እምበር ንኩዕሶ እግሪ ናብ ንግዲ ከይቅይሮ ዝእግድ ሕጊ እዩ ብሓቂ ድማ ኣገዳሲ ሕጊ እዩ ማለት እዩ ብከምዚ ክቅፅል ይቅፅልን ምስ ግዜ ዝረአ እዩ ናብ ሓምሸይቲ ሕቶ ክንሰግር ናብ ግጥማት ፕሪምየር ሊግ ክንምለስ ራብዓይ ሰሙን ማለት ማች ዴይ ፎር ተኻይዱ ኣሎ ከመይ ነይሩ ናይ ደረጃ ለውጢ ኣሎ ድዩ ትብል ሕቶ እያ እዚኣ ነዛ ሕቶ እዚኣ ዝሓተተና ከዓ ኤዲተር ኣማኒኤል ካብ ሚኒስትር ዜና እዩ እዚ ናይ ራብዓይ ሰሙን ውድድር ብጣዕሚ መሳጢ ውድድር እዩ ነይሩ ምክንያቱ ኣብተን ዝቐደማ ሰለስተ ግጡማት ተወዳደርቲ ኮናየን ኢለን ትፅቢት ጌርናለን ዘለና ክለባት ማንቸስተር ሊቨርፑል ቁሩብ ዝሕጥ ኢለን ፀኒሐን ማንቸስተር 3 ነጥቢ ሊቨርፑል ከዓ 2 ነጥቢ ኣዋህሊለን እየን ኣብ ካብ ታሕትወት ቴን ባቶም ወይ ድማ ታሕትወት 10 ዝበሃላ ክለባት ተሰሪዐን ፀኒሐን ማለት እዩ ኣብዚ ናይ ትማሊ ውድድር ወይ ከዓ ግጥማት ግን ማንቸስተር ንሳውስሃምፕተን ብክንደይ ሽግር ሓደ ባዶ ስዒራ 3 ነጥቢ ፀኒሕዋ 6 ነጥቢ ምውህላል ኣብተን ብሉፃት 10 ክትኣቱ ከላ ሊቨርፑል እውን ከምኡ ብገፊሕ 9 ብባዶ ዳርጋ ኣብ ፕሪምየር ሊግ ዘይርአ ከምዚ ዓይነት ገፊሕ ውፅኢት ንፕሪምየር ሊግ እውን መቆረቱ ቁሩብ ዘጥፍእ ኣንፃር ቦርማውዝ ዓወታ መዝጊባ ኣላ ማለት እዩ 8 ፀብለታ ሸቶን 5 ነጥቢ ምውህላል ንሳ እውን ኣብ ተን 10 قدامت بلطات أتينا لو مالتي تن وانت أخو زاي خليان تباهيلن دلوا عن مالت مانشستر سيتي ليفربول تشيلسي توتنهام أرسنال أقوم مع مانشستر يونايتد كا أبداً 10 أتينا لو كالوت كابتن نعشو عن نبلنكا زحجي ناب سعوداوي بليان ساساقا جرا دلا نيوكاسل الله حنتيش كابتن دلوا مالتين ساشاو عيسو خينا الله برانتفورد الله مالتيو أو كابتن أو دلوا عن هجي زي انتن كساي دلوا عن ليدس هنا ولا هجي كم زنا بله 10 قطعات ناي مجمريا خوينا نالو تلو تعزي نيرو ابتو وددر كمين نيرو نزبل حتو ازيو حيال وددر نيرو نابنس ارسنال انصار فولهام زي تصبيتو بده يغطيو ما نيرو بندي غداخا كلت بحده تعويت الله مالتي بحفشه تصودا ازيو حيال ناي لوط درجات ناي درجه لوطታት كم زخاله صوتاي نيرو قرب مانشستر سيتي فلما خلطاتيوا دحرجن 4 شوطات امزغيبا 4 بخلته حالان 3 شوطات امزغيبون الله مالتي تاشر شيء تعطو انتهت بليا كبرم تولد حكيم قيا بحري زغربا حطيا استخنتا يتبل بولكي
بتصبللتا شوتو نايز ورادرو زلو تጻወتي كنتات كمي يغصل على تبليا زياد بوقت حتى يبدا حلف غزيون قمتاتنا هيبنا نيرنا تنكوارا درو زخول زبلنا محلان كاين غابريل جوزيف يوم كابزيوم توم كلت مالت حالان كلت شوتات امزغيو نير قدم حجي تمالي دما هاتريك صليو حمشت شوتات امزغيو له تاب حجي مالت ثلاثه مالتيو بدمر حمشت اتيو بلصنوت امسكيرو له حالان بخمد غصل يزمسل كاين وين كلت شوتات امزغيو قدم حجي 4 نيرو معري مالت حمش سب بمزغاب معري حالان تغبرز نبرت عدل ፍጹም ቅላዕ ሲሒቱ አጥፊው አለ ማለት እዩ ጋብሪኤል ጀዘስ በሐቂ አርሰናል ጥቡቅ ስለ ዘይነበረት ናሸቶ ዕድል ከይረኸበ ክልተ ሸቶ ጥራሕ መዝጊቡ ይቕፅላሉ ካልኦቱን ብዙሓት ተፃዋትሎ ንምምሉእ ነቲ ሰሌዳ ናይቶም ብሉፃት ተፃዋቲ ከምቲ ክብሮም ዝሓተተና ኣብ ዝመፅእ መደብና ብሰፊሕ ንኩሎም እቶም ሸቶታት ተመዝጊቦም ዘለዉ ብውልቂ እቶም ብፀብለልታ ሸቶ ዝመርሑ ዘለዉ ዝርዝር ሒዝና ክንመፀኩም ኢና ማለት እዩ ناب شابعيت حتو خنستاغاغر نزا شابعيت حتو زحتته يوحنس قوري اسلطاني ادليسيو قوري خبتم زناعسو اب قداماي ديفيجن دسلطون دلو اسلطنتي غنيلنا خوري سانتياتول الكسندر اسحاق مزوم تطاوتي مال مزوم امزغبت شتوتات يولادر دو يمسلكا شتو ام مزغاب بقعاتو غمي يالو تبليا دحر ابتم وداتا سئله خنريكم هنا يوحنس أسلطانا عدليس مالت قري مثل ألكسندر عبس مراس سألوه سئل له بحكي طبقت حتيا ألكسندر حدفوا لي الناس نقر على له كل زمان مالت تطواتايو قدمي كلت سيزن مهاني اب تاريخنا يسبين حدا كبرو سنه مزغي بلو تحت عسران حدا العمت كوينو اب حدا عمت 10 شمونت شوتات بمزغا ولا بعل ميسي ولا بعل دخونه تطواتاي زي غبرو ولا بعل راول زي غبرو بس أوجيرو معراري مالتيو بلصنوت أمسكيلو تحت عسران حدا عمت كينو 10 شمونت شوتات زي مزغبه مالتيو كم زعينت كبرو سن زلوي ابقل نغرون بعل ميسي زبلص تاريخ السلحي تسفو إرتراو حوناي مالتيو كوارادر يخون زبل منالبات تليق نوع حدش ليقيو تايتو صبغنتو اب عبيت ليقات يصنع هذا اب عبيت ليقات لا ليقايو ليناتو خينا اب عبص اوتايو سوتو انتي لما ما كنت يم زمقلوم تصاتي بيج جيم وينر بيج جيم فيلر يلوم صوعولو اب عبص اوتات بلو تصاتي اب عبص اوتا حماقه تصاتي نابنت بلو تصاتي ارسنال زنبره تيري هنري اب كم بتعمي زوقاس نير اب عبص اوتا اب كل اوتاتات مالتي حماق نيرو عوت هاي نبر بانصارو دروغبا بعبط اوتا ماليس زحيل نير الكسندر سان اساكا ازيز قرمكا زحبس السي نعمت ابزن حلف عمتات ترينا نمادريد كلتا اتيلهم نبارسولينا حنت اتيلهم حجول نعداغا ناي نيوكاسل كاب زقالطفت ابز غرب اوان انصار بارسولينا حنت بلصي شتو امزغي بلو سلازي ازيو وحلولن طببنيان اب مقبال يكون اب شتو مزغا بلص سلازخونه قري تسفا نغبر اگر قربتي حدش لازو الله ابتليك قرب كاي كوب دمبر بلصنتو خمسكر مخانو ግን ጥርጥር ይብልና ናብታ ካሊ ሕቶ ክንሰግር ኣብ ሻምነይቱ ሕቶ ኢና ክንቀጽል ሲራክ ካብ ኣስመራ ዝሓተታ ሕቶ ኒውካስል ብሉፃት ተጻዋቲ ኣብ ምእካብ እያ ትርከብ ክሳብ ሕጂ ልዕሊ 124 ሚልዮን ፓውንድ ወፃኢ ጌራ ኣላ ኣብዚ እዛ ኣብ ብሉፃት 4 ውድድር ተኣትሎ ትመስለካ ትብል ሕቶ እያ እዛ ሻምነይቱ ሕቶ ምዃና እወ ኩል ግዜ እንታይ እዩ ሓደ ስጋኣት ኣሎ እዞም ተጻዋቲ እዚኦም ሲ ኣብ ብሉፃት 4 ክእትዋ ይኽእሉ ድዮም ኣይክእሉን ዝብል ሕቶ እዩ ብሓፈሻ ግን እንታይ እዩ እቶም ዘላ ተጻዋቲ ብቕዓት ኣይኮኑን ንኣሌክሳንደር ድሮ ፈሪማቶላ ካብ ዋትፎርድ እውን ብ25 ሚልዮን ንፔድሮ ፈሪማ ኣላ ማለት እዩ ኣቐዲሙ እውን ከም በዓል ሰንት ዝኣመሰሉ ብሉፃት ኣጥቃዕቲ ኣለዋ ኣብታ ጋንታ تحيل يا زلا مكلخال ون ريناهم تخونا خم بعل تريبر زعمسولو كاب تخونا الحكاس حريمو خمس جيم زغل تطاعت اللوا بلوص بورتي حلو معط اللوا بعرف الشاق حبتن بلوصات غانتات ياغن ابتن تواراداريت تكون تخلو ايتخل زبل غزي زمل صحتي بقعتنا ايتن كالوتيو كوسنا مالتيو زنا يلو معنتنا زنا يطو احنا يمو داتا مسرح مسغارون حدا سيلو خبناي ስለዚህ ተደይታ ወخنا يحيش زبل
نابتا تشعيت حتو تاتنا نمودا قصرينا نابتا تشعيت حتو ناي تخاتلتنا نخيد لنا كابلو مسولس جميرو كلن كلبات حمشا قطمن ككايرائيين سنبت كا تاريخاويان متحلالختي أرسنالين مانشستر يونايتدن كراخبائيين إذا خصاب كندي كبيت كهون زبل قمت على كا تبيل يا مالتيو نزع تشعيت حتو حتتناها إفريم إيمانيو بتاع خبيدي بزح زي كلبات عبين فلالياتنا أبز بوكسين ماتش دبهال بوكسين ماتش مالتيو تعقي ناي قطمات زلوي بمغنيات وانت عالم كاب حدار عسراق صاب تحت عسراي ككاد زي اب تاريخ عسقر ناي فيفا وكان وانت عالم ناي مجمري زي بز مغنيات كا درو حجي اب فلما ناي مجمر ناي بريمير ليج اب سوني سولس قطمات تخيدلو مالتيو كاب لومي ديجمر عبي قطمات كايديو صباح له حموس كالو مالتيو سنبت كا خمس صباح له عبيتي تاريخيا كلبات أرسنال مانشستر الرخبان لذي زوددر أزيو خبيت كوني ماني أبزي تعوت تيلنا بتعاقد ولا وددرات أتن مول سكواد دلو وين ما تغير تزلون كلباتين كونا مالتي جمان كانت يا ولصات بوع ناي تغيرتي ناي سكواد عقم زلوا كرينا مالتي توددر تناي سنبت قطم جن بقول ملو بفلاينا أنا زمان بإرتراز لنا أزي مسات خوني معناته أبي إرتراز نمزح دقفتي ناي مانشستر ناي أرسنال لنا أرسنال ملو نتبي 10 سخلته أوهليلا مانشستر لما شدي سنة أوهليلا كالرخبة مالتي أزيو وساني صوتا خوني نمجماتون كشجرنا بحف شاغل تصوتا مساتي كون مخانو ترتر يبلنا مالتي هراي نبعث لي تحطينا نخيد لنا أبطوطا قعد سأجري حدا كاب وسنت روحيتات قداي دانينتيو بقعات داينو بقعات داينو بريمير ليج انجليز كمي قالو تبيليا نذا حطو دي لحتتنا نذا عسلي تحطو إرمياس تيلو سلطاني كلب كيح بحري بس قاطعمي إرمياس تيلو حدا كابولوتات أسلطنتنا إذا قيح بحري درو ثلاثة جزء بتخطاتها أب بريمير ليج ويكاب ليج ناي زوا معكل عود زغني تصفو من سيو يغني لنا إرمياس تيلو دان الناس أزيو وثاني أزيو وثاني أكل نجار بصوت أخو سكرت راح يكون أب سبورت راح يكون زي يكون أكل نجار دان الناس وثاني أقداسة راح يكون وثاني أب زمانه أخو سكري دان الناس أزي أشجاري مغنياتو تصوت حق زين أب زي معبس ردلو نتهم تصوت أشجير ومالو بس مغنياتو زيهم كا يويفا ويدما محبر كوع سجرا أوروبا فلما قبل ثلاثة ديانو رابع يوم ماتش كومشنر نبلا مالتيو كلت بدحر بورتا بدحري تي بورتا خوينهم حجزو بفلاي كانت الشوطات شوطات أنا يكونن عبد حجزو خلت ديانو وسيخو كايتصنهم زون نتشجر كفوت حصل زيك عليه زي فار دبحال ويدما بتي فيديو اسيستانت ريفري لهم صوعوا حق تعاتيلو ارمياس نبتا حطوها مملاس ግን كل ጊዜ እንግሊዛውያን ናይ ዳንነት ጸገም ኣለዎም ጸገም እንታዩ ብቋዓት ኣይኮን እንተ ማሰልጠንቲ እቶም ዳያኑ ማለት እዩ ዝበዝሑ ከም መቀጠልታ ናይ ሞያ ኣብ ካልእ ሞያ ይጸንሑሞ ዳዓር ካብቲ ሞያ ምስ ወጡ እዮም ናብ ኩዕሶ እግሪ ናብ ዳንነት ኩዕሶ እግሪ ዝኣቱ ከምዚ ንሪኦ ዘለና እውን ብቀዳማይ ኣብ ግጥም ቶተንሃም ቸልሲ ኢና ኢና نكوكوريلا بروسو صغرو الناس حابوا ندارعيو ولا حنتو كن ولا ون نوح دبل دقائق كاس تحتتو بارك تكم فعلينا ينبر انت علامي مثلا من تايو صاب حجيز رخبنا ولا حنتي ملاش يلا بعرف ايش اقل بقعد ديانو ناي بريمير ليج كم يالو انتلنا كم تدخل اوان صبوق على كنقول عين خلينا بزح جيجاتات يوم زقاق ولا ون بحجز ناي فار كم تزله بقعد كونوا اي كعلون مالتي
حراي مبل 10 حدا حطو انت تبل ካብ ዳንነት ከይወፃና ነቢኢድ ምትንካፍ ወይ ድማ ማኖ ማለት ሃንድቦል ዝምርከት ኣዝያ ዝተሓላለፈት እትን ኣሸጋሪትን ሕቶላ እስከ ብዛዕባ እዚ መግለፂ ሃበና ትብል እያ እዛ በል 11 ሕቶ ነዚኣ ዳሓተተና ኸ ጓል ኣንስተይቲ እያ ናይ ኩዕሶ እግሪ ተኸታታሊት ሊድያ ዳንኤል ትበሃል وبحكي بفلاي نزن بዛ አጋጣሚ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኣብ ኤርትራ ኣዝዩ ዘገርምን ዘሕጉስን ኣገባብ ኣብ ምዕባልየን ዝርከብ ዘሎ ብዙሓት ጋንታታት ቆይመን ኣለዋ ዳርጋ ኩለንተን ዓበይቲ ክለባት ናይ ደቂ ተባዕትዮ ናይ ደቂ ኣንስትዮ እውን ሒዘን ኣለዋ በዚ ከዓ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኮሚሽን ስፖርትን ክምስገን እዩ ዝግብኦ ምናልባት እዛ ጓል እውን ወይ ተኸታታሊት እያ ክትከውን ትኽእል እየ ዝብል ካብኡ ዝብገስ እዩ ብሓፈሻ ግን እዛ ሃንድቦል ትምልከት ሕግዝ ብጣዕሚ ተሓላለኸት እያ ከምቲ ሊድያ ዝበለቶ ቀዳማይ ወንርኢ እንደነት ኮይና ብግጥም ሳውስሃምፕተን ማንቸስተርን ከምኡ የጋጥም ነይሩ ሓንቲ ኩዕሶ ተጋጋ በዚ መፅያ በዚ ሕጂ ኩሉ ሰብ ደጋጊሙ ማለት እዩ ማንያ ብል ነይሩ ማለት እዩ እንታይ ግን ብሓፈሻ ክበርሃልና ዘለዎ ብዚ እንታይ እዩ ኣብቲ ሕጊ ናይ ፊፋ እንታይ ዝብል ዋላ እኮ ምናልባት ኣብ ካልእ ኣጋጣሚ ነዝን ካሊእ መብርህን ክቡና ገለ ዳያኖታት ክንውከስ ኢና ካብ ሃገራዊ ፌደሬሽን እንታይ ግን ብሓፈሻ ዝብል ቦልታ ሃንድ ትበል ዝብል ሕጊ ኣሎ ማለት እዩ ናብ ኩዕሶ ናብ ኢድ ወይ ካ ናቹራል ኤንድ ናቹራል ኢሎም ካጥውዕዎ ማለት እዩ እንተ ዳታ ኢድና ካብቲ ናብታ ኩዕሶ ከይዳ ሞድማ ጉዕዞ ናይታ ኩዕሶ ኣሰናኺላቶ እዚ ብቐጥታ ፍፁም ገላዕ ይዘውብ ማለት እዩ ካልኣይ ነገር ኩሉ ሰብ ክጓዓዝ ከሎ ከመይ እናበለ እዩ ዝኸይድ ኩሉ ነፍሱ ከምዛ ኣኪቡ እዩ ዝኸይድ ሕጂ እንተ ዳ ሰብ ከምዚ ገይርዎ ካብቲ ንቡር ኣውፅይዎ ኢዱ ኸ ኣብዚ እውን ካብቲ ናቹራል ዝኾን ስለ ዘሎ እዚ እውን ሙሉእ ብሙሉእ ፍፁም ቅላዕ ይዘውብ ኣብዚ ቀረባ ግዜ መሓሸሞ ዘሎ ኣብዚ ዝኣርምት ፊት ንብሎ ኣብ ትሽትሽ ኣብዚ እንድሕር ሃሪማ ኩዕሶ ዝኾነ ይኹን ምክንያት ነዚ ምስ ማኑ ወይ ከዓ ምስ ፍፁም ቅላዕ ኣይተኣሳሰርን እዩ ዝብል ሕጂ ሓድሽ ሕጊ ተኣታትዩ ኣሎ ማለት እዩ እንታይ እዩ ግን ፍልይነቱ እንታይ እዩ ኣብ ካልእ ክፍሊ ኣካላት መጀመርያ ኩዕሶ እንድሕር ሃሪማ ድሕሪኡ ዋላ እውን ናብ ኢድ ተመፀት ፍፁም ቅላዕ ናይ ምሃብ ተኽእሎ ኣዝዩ ፀቢብ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ እንታይ እዩ ቦልቶ ሃንድ ትበል ማለት ኩዕሶ ናብ ኢድ ናብ ኩዕሶ ድብል እዩ ወይ ከዓ ናቹራል ኤንድ ናቹራል ዝብል እዩ ስለዚ ኩሉ ግዜ ብዛዕባ ዳንነት ክንርኢ ከለና ነዚ እናዘከርና ክንከታተል በዛ ኣጋጣሚ ብመገዲ ብምክንያት ብስም ሲነማ ሰመረ ከነ ዘኻኽር ንፈቱ ሕራይ መበል 12 ሕቶ ኣብ ዝሓለፈ ዓመታት ሸቶ ከተመዝግበላ ኣሸጋሪት ዝነበረት ማንቸስተር ሲቲ ሎም ዓመት ብዙሕ ሸቶታት ይምዝገባ ኣሎ ቀንዲ ምክንያት ናይዚ እንታይ እዩ ትብል ነዚ እዚ ኸ ነታ ጋንታይ ይጎድኣ ዶ ዋላ ይጠቕማ ትብል እያ ትብል ዘላ ነዛ ሕቶ ዝሓተተና ከዓ መን እዩ ሳምሶን ተኽለ ካብ ኣስመራ እዩ እወ ፅቡቕቲ ሕቶ እያ ዝሓለፈ ዓመት ንማንቸስተር ሲቲ ሸቶ ከተመዝግበሎም ኣዝዩ ኣፀጋሚ እዩ ነይሩ ሎም ዓመት ግን ብዙሕ ሸቶታት ኣትዎም ኣሎ ኣብነት ኣብ ግጥም ኒውካስል ተሪእና 3 ኣትዎም ትማሊ እውን 2 ኣትዎም 5 እዚ ኣብ ዓመት ሙሉእ እውን ከተእትወሎም ኣሸጋሪ ዝነበረ እዩ እንታይ እዩ እቲ ምክንያት ቀንዲ እንታይ እዩ ዝብል ብናተይ ኣረኣያ ኣፀዋውታ ቀይሮም ኣለዉ ሓደ ካብ ብሉፃት ኣሰልጠንቲ ናይ ዓለም ብመወልቲ ናይ ዛ ጋንታ ብስዑዳዊ ብተወለድቲ ኢማራት ናይ 100 ዓመት ብሉፅ ኣሰልጣን ተባሂሉ ዘሎ እስፓኛዊ ፔፔ ጋርዲዮላ ሓደ ካብቶም ብሉፃት ተፃወቲ እዩ ብዙሕ ፍልስፍና ናይ ኩዕሶ እግሪ ዘሎ እዩ መቐረት ኩዕሶ እግሪ ዓለም ዝያዳ ክሕይል ካብ ዝገበሮ ክምስገኑ ዝግብኦም ኣሰልጠንቲ እዩ ዋላ እኮ ገለገለ ምስ ዓልየት ዝተኣሳሰር ዝሕመየሉ ነገር ተሃለዎ ማለት እዩ ኣብ ፀለምቲ ፅቡቅ ኣረኣያ የብሉን ገለ ዝብል ርእቶታት ኣሎ ማለት እዩ ብሓፈሻ ግን ከም ኣሰልጣኒ ብቑዕ ነይሩ ኣነ ዝከረኒ ተፃዋታይ ከሎ ክሳብ ክንዲ ብቑዕ ኣይነበረን ኣብ ኣሰልጣኒ ግን ሓደ ካብቶም ዕዉታት እዩ ናብታ ክለብ ክንምለስ ግን ኣፀዋውታ ቀይሮም ኣለዉ ዝሓለፈ ዓመት ነቲ ብቐዳማይ ዝገለፅናዮ ናምበር 9 ፎለስ ናምበር 9 ኢልና ዝገለፅናዮ ፎለስ ናምበር 9 እዮም ጥቀሙ ነይሮም ኣብ ፎለስ ናምበር 9 ኣብ ቅድሚት ኣጥቂዓይ ትገብርን ኢኻ ፎርዋርድ እምበር ስትራይከር ዝበሃል የለን ኩሎም እንታይ ማለት ተፃዋትኻ ኩሎም እንታይ ማለት እዮም ምስ ኩዕሶ ንቅድሚት ይኸዱ ምስ ኩዕሶ ንቅድሚት ድሕሪት ይምለሱ ማለት እዩ ኣብ ከምዚ ዓይነት ኣፃውታ
ነፃ ቦታ ስለ ዘይህበካ ሸቶ ክምዝገበልካ አንጻርካ ክምዝገብ ዘሎ ዕድል ኣዝዩ ፀቢብ ማለት እዩ በዝኻ እንታይ ገይ ነይሩ ማለት እዩ እቲ ዕድል ይፀብብ ነይሩ ማለት እዩ ሸቶ ከተመዝግበሎም ሎም ዓመት ግን እዚ ሓያል ኣሰልጣኒ ምስ ግዜ ዝጓዓዝ ዝተፈላለዩ ፍልስፍናታት ናይ ኩዕሶ እግሪ ዝኽተል ኣሰልጣኒ ጋርዲዮላ ቀይርዎ ነዚ ካብ ናይ ምትላል ናምበር 9 ወይ ድማ ፎልስ ናምበር 9 ናብ ሙሉእ ናምበር 9 ተቀይርዎ ኣሎ ማለት እዩ ናይዚ ምክንያት ከዓ ኣብ ዘን ዝቕፅላ ዓመታት ወይ ብሉፅ ናይ ዓለም ወይ ድማ ምስ ብሉፃት ተፃዋቲ ክስራዕ ሙሉእ ብሙሉእ ተስፋ ተገይርሉ ዘሎ ኖርዌጃዊ ናይ ኩዕሶ ክኢላ ጉልቡት ፃዕራም ሓቦኛ ሃላን ናብታ ጋንታ ተፀምቢሩ ስለ ዘሎ ዳርጋ ብጥሩሕ እያ እታ ጋንታ ሰጋጊራቶ ክንብል ንኽእል እንታይ ግን ከምቲ ኣቀዲምና ዝገለፅናዮ ማህያ ይክሕገዝ ማለት እዩ ከምዚ ዓይነት ብውሕድ በለ ገንዘብ ድሕር ተሰጋጊርካ ዳርጋ ብነፃ ተሰጋገርካ እቲ ማህያኻ ኸ ይበዝሕ ማለት እዩ ክንደይ ብጭቡጥ ክንደይ ህበለው ግዜ ክብልሃልና ሽዑ ከዓ ናብ ተዓዘብትና ብቐጥታ ከነቕርቦ ኢና ማለት እዩ ብሓፈሻ ግን ስለምንታይ ሸቶ ዝምዝገባ ዘሎ ተይልና ኣብ ቅድሚት ቁጥሪ 9 ገይሮም ተፃዋቱ ስለ ዘለዉ እቶም ኣብ ቅድሚት ዘለዉ ካልኦት ተፃዋቱ እውን ብዙሕ ኣይመለሱን እዮም ማለት እዩ ከፋት ወይ ድማ ጋብ ፍጠር ስለ ዘሎ ሸቶታት ምዝገቦም ኣሎ እቲ ዝሕጉስ ነገር ግን ሸቶታት ከዓ ይመዝግቡ ኣለዉ ፍልስፍና ምቕያር ጥራሕ ዘይኮነ ኣብ እስፓኛ እንታይ እዩ ዝብል ኣረኣይ ኣሎ ምጥቃዕ እቲ ዝበለፀ ምክልኻል እዩ ዝብል ካብዚ ዝብገስ ከዓ ካብ ምክልኻል ንላዕሊ ኣብ ምጥቃዕ ኣብ ዘተኩሩ ማለት እዩ ጋርዲዮላ ኸ ካብ እስፓኛዊ እዩ ብከምዚ ዓይነት ፍልስፍና ዝዓበየ ኣብ ነዊሕ እዋን ንክለባት ባርሴሎና ፀኒሑ እውን ባየር ሙኒክ ዘሰልጠነ ብክፉእ ፀወታ ዝፍለጥ ኣሰልጣኒ እዩ ስለዚ ብክልተ ምክንያት እዩ ማለት እዩ ሓደ ካብ ናይ ብሕሶት ካብ ናይ ምትላል ናምበር 9 ናብ ሙሉእ ናምበር 9 ስለ ዝተሰጋገረ ምስ ምምፃእ ብዋዕ ኣጥቃዓይ ሓላን ማለት እዩ ካልኣይ ከዓ እቲ ፍልስፍናኡ እንታይ ማለት እዩ ፍልስፍና ናይ ጋርዲዮላ እንታይ እዩ ዝብል ምጥቃዕ ዝበለፀ ምክልኻል እዩ ዝብል እዚ ብኩሉ እቲ ዘዕብዮ ፍልስፍናኡ ንሱ እዩ ማለት እዩ ፈቲንዎ ከዓ እቲ ናይ ብሕሶት ናይ ምትላል ቁጥሪ 9 ዝብል ወይ ከዓ ፎልስ ናምበር 9 ዋላ እኳ ኣብ እንግሊዝ ብተኸታታሊ ዕዉት ዝተገበሮ ትቐንዲ ባህ ግን ሕልምን ናይ ጋርዲዮላ ዕዉት ናይ ቻምፒዮንስ ሊግ ክኸውን እዩ ድሕሪ ባርሴሎና ምስ ዋላ ሓንቲ ክለብ ክዕወት ኣይከኣለን ስለዚ ኣብዚ በዚ ምክንያት እዚ ነቲ ኣገባብ ኣሰላልፋ ቀይርዎ ኣሎ ዝዕውቶ ከዓ ዝመስል ምክንያቱ ኣብ ኣውሮፓ ድሓለፈ ዓመት ርኢና ኮይና ንኣብነት ዕዉት ቻምፒዮንስ ሊግ ክትከውን ዝገበራ ማድሪድ ናይ ቤንዜማ ብቕዓት እዩ ሕጂ ከዓ ኣሰልጣኒ ብሓገዝ ናይ ሃላን ዕውት ክኸውን እዩ ዝብል ኣለኒ ረብሕኡ ዶ ይበዝሕ ጉድኣቱ ንዝብል ብናተይ ኣረኣያ ረብሕኡ ይበዝሕ ማለት እዩ ናብታ ኣራይ ነዚኣ ድሓተተና ከምቲ ልበልና ሳምሰን ጥቕለታ ናይ መወዳእታ ሕቶና እዚ ነዊሕ ዓመት ስፖርት ተኸታተለ ኣቶ ክፍላይ ዘረኣይ እዩ ነዊሕ ዓመት ኣብ ኩዕሶ እግሪ ዝፀንሐ እታ ሕቶ እንታይ እያ ትብል ኣብ መወዳእታ ኣብ ግጥም ታሪኻዊ መተሓላለኽቲ ኣርሰናልን ማንቸስተር ዩናይትድን እንታይ ግምት ኣለካ መን ትስዕርከ ትብል ሕቶ እያ ኣዝያ ኣሸጋሪት ሕቶ እያ ከምቲ ዓንተወይ ዝበልናዮ ዘን ጋንታታት ኩሉ ግዜ ዓበይቲ ጋንታታት እየን ማንቸስተር ዩናይትድ ንኣብነት 10 ግዜ ተዓዋቲት ዓመታዊ ውድድር እንግሊዝ ክትከውን ዝኽኣለት ክብረ ወሰን እውን ሒዛት ዘላ ክለብ እያ ሊቨርፑል ኣብ 19 ትኽተላ ዘላ ኣርሰናል ከዓ 13 ግዜ ተዓዊታ ኣላ ማለት እዩ ብሓፈሻ ዘን ጋንታታት በቲ ታሪክ ብመንፅር ታሪክ ተሪእናየን ክልቲአን ዓበይቲ ጋንታታት እዩ ኣብ ህሉ ብቕዓትን ዝብል ከ ናይ መን ብቕዓት ሓሽ ተበልና መጀመርያ ብውልቀ ተፃዋቲ ተሪእናየን ክልቲአን ዳርጋ ብቕዓት ተፃዋቲ ኣለውወ ዋላ እኮ ምስ ማንቸስተር ሲቲ ኣወዳዲርካ ምስ ሊቨርፑል ኣወዳዲርካ ክሳብ ክንዲ ዝነኣዱ ተዘይኮነ ማለት እዩ ስለዚ ናይ ዘን ክልተ ጋንታታት ብቕዓት ኣብዚ ሕጂ እዋን ማለት ዋላ እኮ ኣርሰናል ብቐፃሊ ትዕወት ሃለወት ኣብ 4 ግጥማት ሙሉእ ነጥቢ ኣዋህሊላ ብ12 ነጥቢ ትመርሕ እንተሃለወት ማንቸስተር ዩናይትድ ካብኣ ብ6 ተፈልያ እንተሃለወት ብሓፈሻ ክንሪኦ ከለና ግን ክልቲአን ቀለልቲ ጋንታ ኣይኮናን ብፍላይ ከዓ ኩሉ ግዜ ህልኽ እንድሕር ሃልዩ
بو منطر تصنح بقعتك زي يخون كاترسي اللي بقعتي خاطري نختين وصاني أرسنال نعم شاي سومون بقعتها عقيبة مدحنتها عقيبة كيف تغينا نقدر نكتعوتها اللواء نزنا صباح ناي سنة سولس قطم رسعنا يكونان ولا كده وصلنا تغني بعرف شاقن إذا ناي كتير قطم هيت هيد ويد ما في سنة في الرخابات رضلوا أنا خلتين وصاني من أنا أختعوت زبل قمت أنا نختين 5-5 هذا ولا كوب هجي مالتي وكما دقافني أرسنال تعوت دلت تغنكو قمتن بحقن قم بيني بقعتنا مانشستر كا تحت صوني خلي وان كا تحت خلي كلني منين يا تعوت نزبل حتى تاخذ له قرب كبت كبلي صخا من البات نوح واسله تخاتل كانت كا قمت هلوكا دقافني من وان كا يجلس كلان كم كله كله أفكار سبورت بفلاي دما دبزح أفكار سبورت ناي أرسنال وين مانشستر يو كابزان كل تسخون توصاي مثلا إني حجي أنا كسوة سعر قبل أي كإني مغنياتو صباح أنطر ناي تقول مثلا تغير وقرب أبسم عزاء تخو خيمة السلم عليتي بعرف إيش أنا ريان كلنا عقل كلتي إن قانتات توارادرت مخانن أنا رجعت درو مانشستر البرازيلاوي أنطونيو ودي أطول له تمالي أبا هيلايت ريني يرس زي تصواتاي بقالات كقل زيك طبعا انقطافني زلو نايت أقامات كعيو دحرقي قص أب مانشستر إذا ناي مجمع نايت أقام ناي كم في تصواتاي يخون مالتيو درجة كبعلقي قص وناي حمق نتولكو بتناي تمالي زري يخون مالتيو ولا بغطالو كن كاتولت صنحنا هنا حساب 100 مليون باوند يورو يخاطر وتقول زول مالتيو كم زعينت وتعز قبل السطحتك كسب كندي بقع مهاني زري إنامو بحفشة تسوتها حيالي أرسنالون قليلات كعاي كون نزلوا جبريل تيلنا جبريل جيزوس كابتن أبز وانزي بقعتهم زي ما تذكر دلوي أب كهجرات كانت برازيل تسلفوا كون تقينون حجي بقعتوا قصلا لو خذنا العلون بقعتوا غير له فلذا أبزنا يتبع سنبت السوم كم مالتيو أب قدينا رونالدو خساب شو أخذ النحديو على سي زاني ودد العامة قطلان زبل ناي وزح حساب قمتي زلو رونالدو وتصال له ناتو أبتناي تمالي قدام زرينا يوم مساوس حنبتن تغير آتيو قوي أي كنت بقعتي يلا بزح تجمعات هلو نتناي فرقسن رئيتو ودما مخري بألوتا زريو واتسانون مناتو فرقسن تناتو أب مانشستر زمان زقوب عوت نعو خبر عقوبة سلز دليو تاجان ساخت أرس للي دليو يزبر قال سبات ريتو يهبولو له كالوت كا فرقسنا تاجان تاسلز حالي اللايو رونالدو نحط أن يحسن تاجان تاره بحقا يحيش ولا سلز حسبه يمر مانشستر كاس دليو كون نزبلو له أبز عدو إنه زحت الزراري منا أبز مت مدمنا ونقال سبات الزراري منا نقط صار يحيشنا رونالدو ولا مذكرينا الحروتيو موتوت بقوله ولا سحما دحر داقتي له قام قطالو خمي دوس ولا خوتني يرو دبل ريتوتاتنا يقال تعذبت في الليل ما دقفتنا مانشستر يونايتد كلنا بحفش اجن ابتنا يتو احسن بتوددر اذا ناي حجي ناي لو معنتي ناي طبحنا ناي دحر طبحن قمنا ما ناي قدام سنبت وددر نقولن كلابات ازي طلاو خوني تنعبيت غانتاتات زراخبالي بذا اقاطام ግን صباح نيوكاسل أنصار ليفربول تكايدو قطم تي حبنا كرعاتنا تصفانا زخونه ني إرتراوان تتعاتي كل عالم فلايد مان هتانات من سيات عبد تصفا خوينو زلو عزي دراخي ويكا تابعي كوينو زلو إرتراوي ألكسندر إساق ناب غانتا ناب نيوكاسل تساقاقيرو له بزحات دقفت وندرو أطرير له مالتي وبزحات أفكار سبورت درو نا تاجانتا ماليا عدوجو جميرة مالو أب قال حبير كاتري إلى بوتاتاتون ولا كوب مخنيات كورونا حساب حجي وقع فوق تديكونه قال شيخان ده تخاطري أبتري له قات بوتاتات حجي بزحات جانتاتا بزحات والقصابات وجلتاتن ماليا كوب لما
ጨርቅቲ ኣጫርቅቲ ናይ ኣሌክሳንደር ዘለዎ ስእልታት ኣምፅኦም ኣለዉ ንሕና እውን እዚ ንሪኦ ዘለና ስእሊ ናይ ኣሌክሳንደር ኤርትራዊ ማልያ ለቢሱ ኤርትራዊ ባንዴራ ለቢሱ ንሪኦ ዘለና እዩ እታ ስእሊ ትሪእዋ ዘለኹም ድማ ምስ መንእሰይ ኣሰልጣኒ ክለብ ኩዕሶ እግሪ ኣድሊስ ዮሃንስ ወይ ድማ ቆሬ ኣብ ኣስመራ ዝተሳእለ ምሳይ እውን ኣጋጣሚ እታ ስእሊ ሲእንያ እምበር ኣብ ኣስመራ ተሳኢልና ነርና ብሓቂ ምቁሉል ትሑት ናይ ብሓቂ ሃገራዊ ኮሪዕና ቋዕ ሓጎሰና ኤርትራውያን ኣብ ዓዲ እንግሊዝ ዝገበርኩም ኣቀባባል ድማ ብስም ሲነማ ሰመረ ልባዊ ምስጋናና ነቐርብ ንኤርትራዊ ሸወደናዊ ኣሌክሳንደር ኢሳቅ ከምኡ ድማ ንጋንቱ ዓወት ንምነ ይቐኒየልና ኣብ ዝቕፅል መደብ ይራኸበና ሲነማ ሰመረ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓቕ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃረ ሲነማ ሰመረ ኣብ ሲነማ ሰመረ ቀጥዑሙ ዝመቀ ርዩ ዓማ ኮሜዲ ድራማ ዕላላ ጓዛታ ስፖርት ፊልም